لېكسىيەنىڭ داۋامى، ۋەتەنداش. بۈگۈن چىسلاغ 2022-يىل 8-ئاينىڭ 19-كۈنى، ۋەتەندىشىم. شۇنداق، نېمە دېدۇق؟ ھەربىي مانېۋىر مەيدانىغا يېتىپ كېلىشى ئۈچ چوڭ زور خەتەرنىڭ يۈزلىنىشىنى گەۋدىلەندۈرۈپ، دىققەت قىلىشىمىزغا ئەرزىيدۇ، دېدى بېيجىڭ رىباۋنىڭ تور بېتى. بىرىنچى، بۇ خەتەر. كورېيە، ياپونىيە دۆلەتلىرى زۇلمەت بەلگىلىك مانېۋىرغا تۇنجى قېتىم قاتنىشىپ، ئامېرىكىنىڭ گېئوپولىتىكىلىق سىياسەت ئېلىشىش مەيدانىغا تۇنجى قېتىم يېقىنلاشتى. كورېيە ئاگېنتلىقى مۇنداق خەۋەر قىلدى. بۇ قېتىم ئۆتكۈزۈلىدىغان زۇلمەت بەلگىلىك ھەربىي مانېۋىردا كورېيە ھاۋا ئارمىيەسى تۇنجى قېتىم ئۆز ئالدىغا ماي قاچىلاش ئايروپىلانى چىقىرىپ، ھاۋا بوشلۇقىدا تۇنجى قېتىم ماي قاچىلاش ۋەزىپىسىنى ئاتقۇرىدۇ. بېيجىڭ رىباۋ تور بېتى مۇنداق بىر ئىشقا دىققەت قىلدى. ئامېرىكا، ياپونىيە، كورېيە دۆلەتلىرىنىڭ يېقىندىن بېرى بېرىپ كېلىشلىرى كۆپىيىشكە باشلىدى. بۇنىڭ ئىچىدە ئامېرىكا باشلامچى رول ئويناۋاتىدۇ. تېخىمۇ، تېخى، كەچۈرۈڭلار، تېخى يېقىندىلا ئۆتكەن ھەپتە ياپونىيە، ئامېرىكا، كورېيە، ئاۋسترالىيە، تىنچ ئوكيان ئەجدىھار بەلگىلىك بىرلەشمە ھەربىي مانېۋىر ئۆتكۈزگەن ئىدى. بۇ مانېۋىرغا ئامېرىكىنىڭ ئۈچىنچى دېڭىز فلوتى رەھبەرلىك قىلدى. دېستون بەلگىلىك راكېتا سەپلەنگەن ھەربىي پاراخوت مانېۋىرغا قاتناشتۇرۇلدى. 6-ئاينىڭ ئاخىرىدا كورېيە، ياپونىيە دۆلەت رەھبەرلىرى ئىسپانىيەدە ئۆتكۈزۈلگەن ناتونىڭ يۇقىرى دەرىجىلىكلەر يىغىنىغا قاتنىشىپ، خەلقئارا جەمئىيەتنىڭ ئەتراپلىق دىققەت قىلىشىنى كەلتۈرۈپ چىقاردى. ئىككىنچى، گېرمانىيە شۇنچە ئۇزاقتىن كېلىپ مانېۋىرغا قاتناشتى. ناتو ئاۋكەس بىلەن بولغان مۇناسىۋەتنى كۈچەيتتى. ئاۋكەس دېگىنىمىز نېمە ئىدى؟ ئەنگلىيە، ياپونىيە، ئامېرىكا ئىتتىپاقى، ھىندىستان دېگەن تۆت دۆلەتنىڭ ئىككى خىل تەشكىلاتى بار ئاسىيادا. شۇنىڭ بىرسى ئاۋكەس. 8-ئاينىڭ 15- كۈنىدىن باشلاپ گېرمانىيە ئاسىيا تىنچ ئوكيان رايونىغا بىر نەچچە دانە ھەربىي ئايروپىلان ئەۋەتتى. بىر نەچچە قېتىملىق ھەربىي مانېۋىرغا قاتناشتى. گېرمانىيە ھاۋا ئارمىيەسىنىڭ ۋەزىپە ئۆتەۋاتقان ئاساسلىق كۈچى ھەربىي ئايروپىلانلىرى ياۋروپا بوران بەلگىلىك ھەربىي ئايروپىلانى بۇ قېتىمقى مانېۋىرغا قاتناشتى. بۇ قاتنىشىش ئىككىنچى دۇنيا ئۇرۇشىدىن كېيىنكى گېرمانىيەنىڭ تۇنجى قېتىم ئاسىياغا كېلىپ، ئايروپىلان ھەيدەپ كېلىپ ئەۋەتىپ، ھەربىي مانېۋىرغا قاتناشتۇرغانلىقى بولۇپ ھېسابلىنىدۇ. ياپونىيە مەتبۇئاتلىرى ئوبزور يېزىپ مۇنداق كۆرسەتتى: گېرمانىيەنىڭ بۇ قېتىمقى ھەربىي مانېۋىرغا قاتناشقانلىقى ئۇنىڭ ھاۋا ئارمىيەسىنىڭ ئاسىيادىكى ھەرىكەتكە قاتناشقانلىقى بولۇپ، ئوخشاشلا جۇڭگونى چەكلەش ئۈچۈندۇر. ھەربىي ئىشلار ئانالىزچىسى يېپىشيوپ مۇنداق ھېسابلىدى: ئامېرىكىنىڭ گېرمانىيەنى رايون خاراكتېرلىك خەتەرلىك ئاقىۋەتلەر كېلىپ چىقىشى مۇمكىن بولغان ناھايىتى مۇرەككەپ گېئوپولىتىكىلىق سىياسەت ئېلىشىش مەيدانىغا ئېلىپ كىردى. گېرمانىيەنى مۇشۇنداق مەيدانغا ئېلىپ كىردى ئامېرىكا دەيدۇ. ئامېرىكىنىڭ ھىندى تىنچ ئوكيان رايونىدا ھەربىي ۋە سىياسىي ئىتتىپاق قۇرماقچى بولۇۋاتقانلىقى بۇ ئىنتايىن ئېنىق. خەتەر ئۈچىنچى. ئامېرىكا ئاۋسترالىيەنى ھاۋا بوشلۇقىدا ھەربىي كۈچلەرنى تەرتىپكە سېلىش مەركىزىگە ئايلاندۇرماقچى بولدى. ئايلاندۇرماقچى بولدى. يېقىندىن بېرى ئۆتكۈزۈلگەن ھەربىي مانېۋىرلارغا سېلىشتۇرغاندا، بۇ قېتىم ئۆتكۈزۈلىدىغان زۇلمەت ياكى قاراڭغۇلۇق بەلگىلىك ھەربىي مانېۋىر كۆپ ئەھۋالدا ھاۋا بوشلۇقىدا ئۆتكۈزۈلىدۇ. تەسەۋۋۇر قىلىشقا بولىدۇكى، ئامېرىكا ئاۋسترالىيەنىڭ شىمالىدا، جەنۇبىي دېڭىزغا يېقىن يەر ئۈستۈنلۈكىدە ھەربىي مانېۋىر ئۆتكۈزىدۇ. جەنۇبىي دېڭىز نۇر بىلەن بۇلغىنىدۇ. رادىتسىيە دەمتى، نېمە دەيتتى؟ ياق، رادىتسىيە ئەمەس. رېئاكسىيە نۇر بىلەن بۇلغىنىدۇ. ھىندى ئوكيانغا تۇتىشىدۇ بۇ جاي. ھەتتا ئوتتۇرا شەرق رايونىغا ئورۇنلىشىشقا قۇدرەت، ئىقتىدار يېتىشتۈرۈشكە تەجرىبە بىلەن تەمىنلەيدۇ. يېقىندا جۇڭگونىڭ تاشقى ئىشلار مىنىستىرى ۋاڭ يى تەيۋەن بوغۇزىنىڭ ۋەزىيىتى توغرىسىدا توختالغاندا، ئامېرىكا ۋەزىيەتنى ئۇلغايتماقچى بولۇۋاتىدۇ، تېخىمۇ زور كىرىزىس پەيدا قىلماقچى بولۇۋاتىدۇ، دېدى، دەپ كۆرسەتتى بېيجىڭ رېپورت. بۇ بۈگۈن سىلەرگە يەتكۈزىدىغان ۋەزىيىتىمىز، ۋەتەندىشىم. خۇشۋاقىت بولۇڭلار، ئۇيغۇر ۋەتەنداشلار.